ئاللا تائالا قۇرئانى كەرىم ئارقىلىق ئەبابىل دېگەن ئۇچالىقنىڭ ئاللا تاپشۇرغان ۋەزىپىنى ئىجرا قىلىپ، خۇدانىڭ دۈشمەنلىرىگە زەربە بېرىۋاتقان ھالىتىنى بايان قىلىپ، بىر قارلىغاچتىن كىچىك ھايۋان ئاللاغا بويسۇنۇپ، ئاللا تاپشۇرغان ۋەزىپىنى جايىدا ئورۇندىغانلىقى ئۈچۈن، ئاللا يەنە قۇرئانى كەرىمدە پىل سۈرىسىدە ئاللا بايان قىلىپ بەردى. بۇنى ئارقىلىق سۆزلەۋاتسا، ئاللا قۇرئانى كەرىم ئارقىلىق ئۆزىنىڭ دىنىنىڭ شىئارى بولغان بەيتۇللاھنى قوغداۋاتقان بىر پىل دېگەن ھايۋاننى سۆزلەش ئارقىلىق، ئەي ھەبىبى مۇھەممەدۇر رەسۇلۇللاھنىڭ ئۈممەتلىرى، سىلەر بىر پىلچىلەك بولۇڭلار، خۇدانىڭ دىنىنىڭ شىئارىنى قوغداڭلار، ھىمايە قىلىڭلار. پىل ئاللاھنىڭ دىنىنىڭ شىئارى بولغان بەيتۇللانى ھىمايە قىلدى، بەيتۇللانى قوغدىدى. بىر ھايۋانچىلىك بولۇڭلار دەپ نەسىھەت قىلىۋاتقان تۇرسا، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئەسھابۇل كەھپىنىڭ ئىتىنى بايان قىلىش ئارقىلىق خۇدانىڭ دوستلىرى بىلەن دۈشمىنىنى تونۇپ قالغان ئىت، خۇدانىڭ دوستلىرىنى ھىمايە قىلىۋاتقان ئىت، خۇدانىڭ دىنىنى ھىمايە قىلىۋاتقان، قوغدىۋاتقان ئىت. مۇشۇ بىر ئىتنىڭ ئۆزىنى ئاللا سۆزلەش ئارقىلىق، ئەي ھەبىبى مۇھەممەدۇر رەسۇلۇللاھنىڭ ئۈممەتلىرى، سىلەر بىر ئىتچىلەك بولۇڭلار، ئىتچىلەك دىنىمنى قوغداڭلار، ئىتچىلەك دوستۇمنى تونۇڭلار، ئىتچىلەك دۈشمىنىمنى تونۇڭلار. ئاللا شۇنداق نەسىھەت قىلىۋاتسا قۇرئان ئارقىلىق. ئاللا ۋەل ئادىياتى زەبھا سۈرىسىدە بەش خىل ئات بىلەن قەسەم قىلىش ئارقىلىق تەۋھىد بايرىقىنى لەپىلدىتىپ مېڭىۋاتقان، ئىسلامنىڭ چېگرالىرىنى قوغداۋاتقان، خۇدانىڭ دۈشمەنلىرىگە زەربە بېرىۋاتقان، مۇشۇنداق بىر خىل بەش خىل ئات خاھرىۋاتقان، ھالسىرىۋاتقان، تاپانلىرىدىن توپا چىقىرىۋاتقان، سەھەر پەسىللىرىنىڭ ئۆزىدە تاپاندىن ئوت چىقىرىۋاتقان، مۇشۇنداق ھالەتتىكى بەش خىل ئات بىلەن قەسەم قىلىش ئارقىلىق، ئەي ھەبىبى مۇھەممەدنىڭ ئۈممەتلىرى، ئاتچىلەك بولسىمۇ تەۋھىدنى قوغداڭلار، ئىماننى قوغداڭلار، ئىسلامنى قوغداڭلار، سۈننىتى رەسۇلۇللانى قوغداڭلار دەپ ئاللا بىزنى مۇشۇنداق چاقىرىۋاتقان تۇرسا، مۇشۇ قۇرئان تەسىر قىلمىسا نېمە تەسىر قىلىدۇ؟ شۇ قۇرئانى كەرىمدە ئاللا تەبارەك ۋە تائالا بىر يىغا چۈمۈلىنىڭ، ۋەقالەت نەملەتۇن يا ئەييەتۇھەن نەملە ئۇدخۇلۇ مەساكىنەكۇم. ئەي چۈمۈلىلەر، سىلەر ھەممەڭلار ئۇۋاڭلارغا كىرىۋېلىڭلار. سىلەرنى سۇلايمان ئۇنىڭ قوشۇنلىرى سىلەرنى بىلەلمەي دەسسىۋاتمىسۇن، يەنجىپ بېيىڭلارنى سۇندۇرۇۋاتمىسۇن دېگەن مەزمۇندا بىر ئانا چۈمۈلىنىڭ باشقا چۈمۈلىلەرنى ئاسراۋاتقانلىقى، ئاشۇنى قوغداۋاتقانلىقى، بىر مەسئۇلىيەت تۇيغۇسى بىلەن ياشىغان چۈمۈلىنى سۆزلەش ئارقىلىق، ئى ھەبىبى مۇھەممەدنىڭ ئۈممەتلىرىدىن چىققان ھەر بىر مۇرەببىيلەر، ھەر بىر ئاتا-ئانىلار، ھەر بىر جەمئىيەتشۇناس ئىنسانلار، ھەر بىر ئۆلىمالار، سەن بىر چۈمۈلىچىلەك بول، يىغا چۈمۈلىچىلەك بول. شۇ چۈمۈلىنىڭ بىر چىشى چۈمۈلە ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىپ، باشقا چۈمۈلىلەرنى دەسسىلىپ كېتىشنىڭ ئۆزىدىن ئاشۇنداق ئاۋاز قىلىش ئارقىلىق ھەممىنى ئۇۋىسىغا يىغىپ، مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە تۇرغان ھالىتىنى ئاللا قۇرئاندا تەسۋىرلەۋاتسا، مۇشۇنداق نەسىھەتلەر كار قىلمىسا نېمە كار قىلىدۇ؟ مۇشۇ نەسىھەت بىزگە تەسىر قىلمىسا نېمە تەسىر قىلىدۇ؟